قطعين ملا أكالاتين بتمرت مسكال ثلاثة جزية معتبر له بسم آب وولد ومنفس قدس أحدو أملاك أمين بسم آب وولد ومنفس قدس أحدو أملاك أمين بسم آب وولد ومنفس قدس أحدو أملاك أمين لومي علة الشعات حدار بذي علة ذي بيتانان أملاكنا الملحينان إيسوس كريستوس كبر مسكانا يخلنا أمين بزوانجيل قدس يوحنس نعرف عسرته كفقد 25 كتاب 41 زلو قال እግዚአብሔር አምላክ ምስልና ንብብ ከምዚ ዝስዕብ በመባል ሰማያዊ እግዚአብሔር ንዓይን ንዓኹምን ያስተምረና አምላክነት ኢየሱስ ክርስቶስ ለእማን የገባዕ በሓድነትን ሰለስትነትን አጋዕዝተ ዓለም ስላሴ ዘይአመነ ናይ ዘለዓለም ህይወት የብሉን ይብል ዓይንተ እግዚአብሔር አቦታት ካህናት ላእካነ ምስጢር ሐዋርያት ዲያቆናት አቦታት አዴታት መናእስያት ህፃናት بناي قيتانان أملاكنا مدحينان إيسوس كريستوس فتصم سلام عبد زلنايو سلام أملاك مسكلنا يخون آمين نهدينا قدس دنجل مريم ولايت أملاك بركتان رديتان أمالادنتان شرنتان أبانا يحضر بركة كلهم قدسان يحضرنا آمين بقار تنفقر بدي أبير لومي على الشعات حضر وانجيل قدس يوحنس نعرف عسرته كفقد 15 كتاب 41 زلو قال እግዚአብሔር አነ ንስኹምን ክንመሃሪና እምባር ካብ ዝቀጽልና ወንጌል ቅዱስ ዮሐንስ ምዕራፍ 10 ከፍቅድ 25 ክሳዕ መወዳእታ ዘሎ ቃል እግዚአብሔር መጽሐፍ ቅዱስ ክንመሃሪና ዕለት الشعات ናይ ጻድቅ አቡነ ብፁዕ አምላክ ጸሎቶም ረድኤቶም ይክፈለና እግዚአብሔር አሜን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ድማ ኣብ ቤት መቅደስ ኣብቲ ሰሎሞን ሰርሖ ከባቢ ጸፍጸፍ ይመላለስ ነበረ شعو أيهود أخبروهم كسامعاتك نهوتنا تجنقنان تساقينان دما بلوه نسفقا كريستوس انتدعكين كأجيد كان قرنا دما بلوه قويتنا إيس كريستوس كأ كنزيلو ملسه نجيركم أي أمانكم منن نعايز مسكر اللي إذا بسم أبويز قبر زلخو قبر تاتيو نسفقاتكم قنا كم تزبالكم كابتنا باقي عيس لزيكمكم أي تأمنون إخم بلم أنا باقي أي مؤمنان قنا دمتي سمعاء أنا كأ إلاليا نساتن كأي سعباني أنا كأ نزل عالم هو تهبن نزل عالم دما هي تسعني بلم كاب إيري دما زمن زعن حدا كايلبان كمي اتنعاتن ذهبني أبوي كاب كله يعبي كابير أبوي كمن زعن زخيل كأ حدا كايلبان أما أنا أبن حدا إينا بلم مالت أنا أبن بسلطان ببرهان بملكوت بقال بفقعات ببهري بغداسية بمسقانا حادة إينا بلا أيهود كأن جيتنا إسكوستس كم زمسبالهم كم ستعرروا نمهار شوفوا أيهود بدار أمني كقتلوا كم بحدش أمني العقلوا جيتنا أملاكنا مدحينا إسكوستس كم زبالهم كابوي بزح سنة جبرتات عرقكم سلذي كابتن زرقكم سناي نغراسي بيانيتن جبريكم بدار بأمني كتقتلني تداليو دلخم نابله تزاربا أيود كا بتن صراف كان سب كلها جزار فقا أملاك بمقبار كان مدر بتطبق جبرتات كاس أيقونان بدار بأمني قتلك إلهم ملسلو قويتنا يسكرسس كا كنزيلو ملسلم أب حقكم أنس أمالكتيكم بالكو زبل صحف دايالبان كم صحف دايالباني بلم مزمر داويت ناقيروام مزمر داويت 81 كابشد الشكتاب شوعاته أمناي جيز مزمر داويت معراف 8 كلتين كابشد الشكتاب شوعاته أمناي تقرنيا سلام تايدا عاد حقي أوريت بلا انتبلنا لما صحفتي حدشات بمسارتهم وانجيل كم زبلام لما صحفت بلي الدماء بمسارتهم أوريت سلا زبلام أيوه قويتانا مدحنا نيز كريستوس كاتيلو كان زبالام سمعن دا نتم قالك دي آير زحادرم نايت سقع أمالختي كابالكمم وريزة عشوعات تفقل عسى حادة كان بعليك أنبيات مسيه سقع أملاخ زحادرم أمالختي زبت سقع كابالكمم نتصحف كفرس كالسعار أي كعلني
ስለዚ እግዚአብሔር ቀዲሱ አዋሂዱ ናብ ዓለም ዝለኣኸኒ ኣነ ወዲ ኣምላኽ እየ እንተበልኩኹም ደኣ ከመይልኩም ትጻረፍ ኣለኻ ትብሉኒ ኣለኹም በሎም ግብረ ኣቦይ እንተዘይገበርኩ ኣይትእመኑኒ ዝገብሮ እንተደኣ ኮይነ ግና ንዓይ እኳ እንተዘይኣመንኩም ንግብረይ እመኑ በሎም ንግብረይ እመኑ በሎም ሓቂ ዝገብሮ እንተደኣ ኮይነ ግና ንዓይ እኳ እንተዘይኣመንኩም ንግብረይ እመኑ ኣቦ ኣባይ ምህላው ኣነ እውን ኣብ ኣቦ ምህላወይ ምንታ ኣረጋጊፅኩም ክትፈልጡ ከኣነ ትግብረይ እመንዎ በሎም ማለት ነዝስ ኣምላኽ ደኣ ይገብሮ እምበር ሰብ ክገብሮ ዝከኣል ኣይኮነን ኢልኩም ነቲ ኩሉ መንፈሳዊ ግብረይ እመንዎ በሎም መሊሶም ድማ ክሕዝዎ ደለዩ ጌታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ግና ብሓይሊ ኣምላኽነቱ ካብ እዳዎም መለቐ ከም ብሓድሽ ናብታ ዮሃንስ መጥመቕ ቀደም ዘጠምቐላ ዝነበረ ስፍራ ናብ ማዕዶ ዮርዳኖስ ከዓ ከደ ኣብኡ እውን ተቐመጠ ብለና ተቐመጠ ብዙሓት ድማ ናብኡ መፅዮም ዮሃንስ ሓንቲ ተኣምራት እኳ ኣይገበረን እቲ ዮሃንስ ብዛዕባ እዚ ሰብ እዚ ተዛረቦ ግና ሓቂ እዩ በሉ ኣብኡ እውን ብዙሓት ብኡ ኣመኑ ይብለና ማለት እዩ ብወንጌል ዝኣምን ናይ ዘለዓለም ዓለም ህይወት ኣላቶ ኣሜን ኦጎይታ ብቅዱስ ወንጌል ንኣምን ኣልሕነና ባርኸና ፈውሰና ቀድሰና ኣንጽሐና ሓጢአትናን በደልናን ሓደገልና ብዓይኒ ምሕረትካ ዋስየና ካብታ ቅድስቲ ኢድካ ትሕቲልና ክንምእዘዝ ዓይነ ልቦናና ኣብርሃልና ንኣምን በቃለ ወንጌልከ ቅዱስ ኦጎይታ ብዝተምሃርናዮ ቃል እግዚአብሔር ኣምላኽ ንኣምን ኣድሕነና ስለ ኩሉ ነገር እግዚአብሔር ኣምላኽና ክብርን ምስጋናን ንዕኡ ይኹኖ ኣሜን ሰማዕናዮ ቃለ ወንጌል 30 ሚእቲ ሰማያዊ ፍረ ክንፈሪ ሰማያዊ እግዚአብሔር ኣምላኽና ናቱ ቅዱስ ፍቃዱ ይኹን ካብ ዝቀፂልና ናይ ሎሚ ዕለት 9 ሕዳር ዘሎ ዓመታዊ በዓል ከነቕርበልኩም ኢና ኣሜን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን ዕለት 9 ሕዳር ጉባኤ ኒቅያ 325 ኣብዚ ሰዓት እዚ ጉባኤ ኒቅያ 325 ናይ ሽመት ወንበር ብዘይ ሽም ክሓድር ስለዘይግብኦ ሓንቲ ሃገር ብዘይ ፓትርያርክ ክትሓድር ስለዘይግብኣ ሓደ ኣብ ሓንቲ ሃገር ዝነበረ ፓትርያርክ መዘዓርፍ ፈቃድ ኣምላኽ ኮይኑ መዘዓርፍ ድሕሪ 40 መዓልቲ ናይ ግድን ፓትርያርክ ይሽየም እዩ ኣብ ሓንቲ ሃገር ክሳብ 40 መዓልቲ ብዓቃቤ መንበር ይጸንሕ ብዓቃቤ መንበር ጸኒሑ ድሕሪኡ ግን ፓትርያርክ ናይ ግድን ይዝሽየም ማለት እዩ ሓንቲ ሃገር ስለዚ ናይ ሽመት ወንበር ብዘይ ሽም ክሓድር ስለዘይግብኦ ንኣኪላስ ሸምዎ ይብለና ኣርዮስ ካብ ውግዘተይ ክፈትሓኒ እዩ ኢሉ ተስፋ ስለዝረኸበ ሎሚ ዝተምሃረን ዝበሰለን ተሸይሙ ብምባል ውዳሴ ኮንቱ ኣስከሮ ይብለና ማለት እዩ ኣብዚ ክነግረና ከሎ ኣኪላስ ድማ ካብ ውግዘት ፈቲሑ ናብ ሽመት መለሰ ይብል ኣኪላስ ድማ ካብ ውግዘት ፈቲሑ ናብ ሽመት መለሰ ይብለና እዚ ቃለ እግዚአብሔር ኣምላኽ ኣብዚ ኣቀዲሙ ግን ኣብ ናይ ዕለት 29 ሕዳር ዘሎ ናይ ዕለት 29 ሕዳር ዘሎ ቅድሚ ናይ ሎሚ ዓመት ዘሎ ምስ ነንብብ ከምዚ ዝስዕብ ነግረና ማለት እዩ 29 ሕዳር ዕረፍቲ ቅዱስ ጴጥሮስ ተፍጻሜተ ሰማዕቲ ቅድም ክንርኢ ኣለና ማለት እዩ እዚ ምስራኣና ብግቡእ ነገር ክበርሃልና ይኽእል ኣቡኡ ቴዎድሮስ ዝበሃል ኮይኑ ሊቀ ካህናት ዝነበረ እዩ ኣዲኡ ድማ ሶፊያ ትበሃል ናይ ቅዱስ ጴጥሮስ ተፍጻሜተ ሰማዕቲ ቴዎድሮስን ሶፊያን ውላድ ስለዘይነበሮም ብዙሕ ይሓዝኑ ነበሩ ኣብ ግዜ በዓል ናይ ጴጥሮስን ጳውሎስን ኣዲኡ ቤተ ክርስቲያን ከይዳ ክትልምን ከላ ቅዱሳን ጳውሎስን ጴጥሮስን ኣብቲ ስእሊ ኮይኖም ወዲ ክትወልዲ ኢኺ እግዚአብሔር ዝሓረዮ ስለዝኾነ ድማ ስሙ ጴጥሮስ በልየ በልዋ ከምቲ ዝበልዋ ድማ ምስ ወለደት ጴጥሮስ ኢላ ሰመየቶ
مسعابية تماهيرون اغزيار يقلقل إلم نليك أبقى سنة نعبا ساميال هابوه نهيرهم دما نما عارقا كانت أبصحوه أبا ساميال كعارفو خلوه بدحريز شيام إزيو إلم تزاريبهم سلاد نبارو نقدس بيترس أمن برا ماركوس مبال 10 شمانتا ليك أبقى سات غيرم شموه قدس بيترس تفتانية سماعتي دما أكيلاس اسكندروس عريوس تبعلو دك مزامرت نبروه أكيلاس الاسكندروس عريوس تبعلو زيهم سلسة دك مزامرتن يرمنا بنا قدس بيترس تفتانية سماعتي دك مزامرت زيهم ترايا يكونن نيرم بزي تاريخ زغن زيهم ترايا كن ملكتنا عريوس ليبياويو حدا غزي أبيت مصحفتي آتيو مصحف طببنيا سولومون كنبب كله تبيا طبب فطرني عاب كما يكون نقدم كله تغبارو غزي أبير كلمه كله تنتاوي تغبارو ولدني زبل مصحف مثالي معرف شمن تفقد سانكلتن الزبل نباب رخبه ناي ولد املاخنت يطراطر ስለዝነበረ ድማ ጥበብ ዝተባሃለ ወልዲዩ ፈጠረን መባል ድማ በባህሪው ፍጡር ስለ ዝኾነ እዩ ናበለ ከስተምህርን ክከራኸርን ጀመረ እዚ ትምህርት እዚ ናብ መምህሩ ጴጥሮስ ለዝበጽሐ ጸዊዑ እዚ ትምህርት እዚ ካባይ አይሰማዓካዮን ካብ መጽሐፍቱን አያንበብካዮን ካልኣይ ከምዚልካ አይትሕሰብ አይትዛረቡን በሎ አሬስካ ሕራይሉ ወፀ እቲ ሓሳብ ግን አይገደፎን ቅዱስ ጴጥሮስ ተፍጻሜ ተሰማዕት ከዓ ካብ ሽሞቱን ማዕርጉን አውሪዱ ሰደዶ ይብል ንጉስ ዲዮቅጣኒዮስ ነዞም ክርስቲያን ከጥፎም ኢለ ብሰይፊ ይቆራርጾም ኣለኹ ክንዲ ዝውድኡ ድማ መመሊሶም ይበጽሕለው እንታይ እዩ እቲ ምኽንያት ኢሉ ሓተተ እቶም መማኽርቱ ድማ ንስኻ 2000 ቀቲልካ እንተውዒልካ ንሶም ግን 2000 ኣእሚኖም ይውዕሉ ኣጠሚቖም ዝውዕሉ መምህራን ኣለዎም ኢሉ ነገርዎ እቲ ንጉስ ድማ መን እዮም በዓል ንሳቶም ከኢሉ ሓተቶም ንሳቶም ከዓ ናይ እስክንድርያ ሊቀ ጳጳስ ጴጥሮስ እዩ ኢሎም ነገርዎ ንጉስ ድማ ንጋላኣት ዝተባሃለ ጭፍራ ሊኢኹ ንጴጥሮስ ቅተልዎ በሎም አርዮስ ነዚ ንሰምዐ ንአኪላስን ንእስክንድሮስን ናይ ቀደማት ተሓሳስባይ ገዲፈ ስለዘለኹ ምስ መምህራይ ዕረቑ በሎም ከምቲ ዝበሎም ድማ ናብ ኣቦኦም ከይዶም ተዓረቑ በልዎም ተመሊሰ እንተዳኢሉ ይመለስ ኢሎም መዓልቲ ዝምለሰሉ ነጊሮም ኣፋነውዎ ሽዑለይቲ ጎይታ ከም ሕፃን ተመሲሉ ዝተቐደደ ክዳን ለቢሱ ርእሱ ሒዙ ክሓዝን ከሎ ተረኣየ ጎይታ ምዃኑ ተረዲኦም ከዓ እግዚእየ መኑ ሰጠጣ ለልብስከ ጎይታየ ንክዳንካ መን ቀደዳ በልዎ አርዮስ እዩ ቀዲድዎ ካብ ናይ ባሕሪ ኣቦይ ካብ ናይ ባሕሪ ህይወተይ ካብ መንፈስ ቅዱስ ፈሊኒ ዘይምለስ መናፍቕ እሞ ካብ ውግዘቱ ከይተፈትሖ ተጠንቀቕ በሎ ምስኡ ኣታሒዙ ድማ ክሳብ ምጽኣት ዝኸውን ኩሉ ነገሮ ዕለት ኣቆጻጽራ ስለ ዝኸኣለ ዕለት ቆጸራኦም ስለ ዝኣኸለ ኣነ አርዮስ ሒዞም መፁ አርዮስ ከዓ ሓደ እግሩ ኣብ ውሽጢ ሓደ እግሩ ድማ ኣብ ደገ ገይሩውን ከሎ አርዮስ ኣብ ሰማይን ኣብ ምድርን ውጉዝ ኢኻ ኢሉ ደጊሙ ወገዞ አርዮስ ድማ ብቕጽበት ካብኡ ተመሊሱ ጠፍአ በዓል አኪላስ ድማ ሰንቢዶም ደው በሉ ኣባ ጴጥሮስ ድማ ሰንቢድኩም ዲኹም ኢሎም ምስ ሓተትዎም ንሕናስ ባዕሲ ከነጥፍእ እንተመጻና ተመሊሱ ክብርትዕ ከሎ ከመይ ዘይንስንብድ ኢሎም መለሱሎም ናይ ጎይታ ፍቃድ ክስዕሮ ኣይክእልን እየ ከም ኣቦ ድማ ናይ ጎይታ ፍቃድ ክስዕሮ ኣይክእልን እየ ግዜ ዕረፍተይ ቀሪቡ ኣሎ ብድሕረይ አኪላስ ክሽየም እዩ ብውዳሴ ከንቱ ተታሊሉ ብፍቕሪ ዓርኩ ተታሊሉ ናብ ሽመቱ ክመጽእ እዩ ንሱ እውን ኣይክጠቅምን እዩ ኣብ ዘበነ ሽመቱ ኣይክጠቅምን እዩ ኣብ መንደቕ ክመውት እዩ ብድሕሪኡ ወደይ እለእስከንድሮስ ክሽየም እዩ ኣብ ዘበነ ሽመቱ ዓብዪ ጉባኤ ክግበር እዩ ንውርደቱ ኣብ ኣደባባይ ክገልጾ እዩ ኢሎም ነቲ ጎይታ ዝገለጸሎም ነጊሮም ተመልሱ ብድሕሪ እዚ ጭፍራ ጋላኣት ናብኦም መፁ እንተኾነ ንኣባ ጴጥሮስ ምእመናን ይፈትውዎም ስለዝነበሩ እቶም ጭፍራ ወታደራት ነቶም ምእመናን ነቲ ህዝቢ ፈሪሆም ብኸመይ ክቐትልዎ ከም ዘለዎም እናሓሰቡ ለይትን መዓልትን ይከታተልዎም ነበሩ ኣባ ጴጥሮስ ድማ በኣይ ምኽንያት ናይ ብዙሓት ክርስቲያን ደም ክፈስስ የብሉን ኢሎም ኣብ መቃብር ቅዱስ ማርቆስ ቤት ኣትዮም ግዚ ረሲያ ለዛቲ ደሚ የተፍጻሜተ ደመ ኩሎም ሎሙ ሰማዕት አንጾኪያ ደመይ ናይ አንጾኪያ ሰማዕት መፈጸምታ ገበራ እናበሉ ክጽልዩ ጀመሩ
كمزم بالهم جن سلا وانجيل لهم بالحريقهم مكرا زواردهم مؤمنان سمعتي كينو كيكونوا ويدما كيبهالو تصابيهم مالت هيكونن انتي دا فتنا كبزحم كله كيكحدو إلهم يوم اتزبلوا كم تفتصملهم دما امين كم تزبلكايو يكون زبل دمسي كابل علي تسمعه بزعلة زي اتم مؤمنان بزعلة زي اتم مؤمنان نها تداخيمم دكيسم كلو عبا بيترس نخسادو أطعمهم بمسكوت حبوهم وتم سيفت دما سيفم بمسكوت أصليهم بمحلاف كسادم قرصوهم أصحاول لهم فكارو قدست ومتوامو كسادو كبرت لقالات كم زبل ناينوغو تقبارو مسودة قفيلون هزبينة تزمهر إمهر نتم استبعسو دما يعرقني فردن يرو بس على زياقن دمتو سعنو كفيتم سعتو دما أبا بيترس تقاريصهم وديهم رخبوهم نتسفلالي زنبر عكالاتهم دما أقاتهم ويتركب 10 مترات 10 زبهال ناي 10 زبهال اي ترخبن ملكت ناي سيفي اي نبرمن أبا بيترس كابز الشيامو بزيك حانت معالتي تقميت أما اي فلتون نبرو أبا بيترس كابز الشيامو بزيك حانت معالتي تقميت أما اي فلتون نبرو مخنياتو حدا معالتنا مهار قلو ويتا كوفيلو ترعي ممو أنا مس ويتا كمي إلى تمعراريا كوفيبل بمبال منبرم قديفم أبترى مغمات من تحت أنتيفم يغماتو نبرو مش عارفو جن أبزا منبر جيرم بمجناز بمزمورن معليتن كبروام إبلنا بار نايشمت ومبر بزيشم كحدر سلا زي قبعو ربنا قدس بيترس تفتعمية سماعة مسعارفو مالتي مستفيا فسماعة مسكفالو نايشمت ومبر بزيشم كحدر سلا زي قبعو ناكيلاس شموو آريس كاوغ زتي كفتحني إلو تسفاس للزرقبة لومي سمهرن زبسلن تشيم بال بودات يكونتو أسكره أكلاس دما كاوغ زت فتحو نابشمت ملسو نسون عدما أيت أجابن نسلطانو أيت تقملون ناب منفقو تغزفه عم منفقو تغزفه بدحريو الاسكندرس تشمه مستشمن عريس وجوزا عرقني له أمالتي العاقة كان زي تملس ممهري بيترس تفتامي تسمعتي نغيرني إلقا عبل علو وجزاته وصخلو الاسكندرس ناب قسطنطينوس كيدم كله أبا الاسكندرس ناب قسطنطينوس كيدم كله أبوي أريوس بزي قبعني أو جيزني يبل على بلوام حكني أنت قينو يوم قوتني مسبلوام أريوس دما تدالي تسعنه تحري جزيا جن تراخبو مو الاسكندرس حكني مخانو ترديو قبعي كن جبر بلم أب قبعي كن زراتعه ممهرو نجيرو وصلت نبره بحق تقبله كان ميازي 10 حدن كسام مسكرم 10 حدن أبنيكيات عقبو يلقى أوجه بمسكرم 10 حدن كلتا شحن 340 لكاونت تعقبو سمكم هاجركم هايمانتكم تحفكم هاون دما بلوا وتم 310 شوعات دما الاسكندرس مسيلم ترخو كابزيهم مكرا زي تقبله إيدا أقرو زي تقارسه عينو زي نقاره عين برن 20 كلتن عامات ملو إنه تعسيرو كاب أكلاتو نتقارارته نتعوز زعات نلو زنبرو نايم رقص إبسكوبوس قدس توماس كابعتهم حدي 310 شمنتن رتعنا هيمانوت بحادة أكيبا متحف قدسن مستيراتون كمهرمرو جمرو ويتا دما كابعتهم حدا مسيلو أمانقوهم إنا ترخبه زقودلين نامل لعلم زي تردهم إنا نعلم مسؤم يوعل نبره نقص دما زادنو إبسكوبوس النابله بسرحي قرام نبره موقبهم نقول لما عرقيرو 310 شمنتن يلقلم أما نتحنت قنت من لس نبرت ويتا مقان دما بازي فلتو تاشعي قبائك فتسم كله بزعلة ذي بالاسكندراس مريحنات عفا قبائي تجمره نولد فطور تبلا زلخاس انتايو مردعت أخا إلو مسحتته تبي طباب فترني عاب مقدمه كله تقبارو طباب إبا
ጥበብ با ፈጠረኒ እዩ ዝብል ኢሉ ክጅምር ከሎ እለስከንድሮስ ተቀብል አቢሉ እምቅድመ አድባር ወአውጉር ወለደኒ ጎበታትን ኮራቢትን ከይተፈጥሩ ወለደኒውን ይብል እኮ በሎ አሪስ ከአ ተቀብል አቢሉ هو يولدن يفطرن بله مولاد مفتار ዝኸውን እንተኮይኑ ደአ ንስኻ ዝወለድካዮ ስለምንታይ ዘይትፈጥሮ ኢሉ ረትዐ ኤጲስቆጶሳት በውግዘት ንጉስ በአዋጅ መስፈለይዎ ብዙሕ ድርሳናትን ተግሳጻትን ጽሒፎም ጸሎተ ሃይማኖት ክሳብ ወአልቦ ማህለቁ ለመንግስቱ ንምእመናን ጉሩም ዝኾነ ቅዳሴ ንካህናት ህንጻ መነኮሳት ንመነኮሳት ጽሐፉ ናይ አርዮስ መወዳእታ ከመይ ኮይኑ እንተተባሃለ ሊቃውንቲ በውግዘት ንጉስ ድማ በአዋጅ መስፈለይዎ ኣብ ስደት እንከሎ አሚነ ተመሊሰ በለ እንተዳ አሚንካስ ንስሐ አቲኻ ስጋ ወደሙ ተቀበል ሽዑ ክርኤካ ኢና በልዎ ኣብ ቤተ ክርስቲያን ምስ አተወ ካህን አሃዱ ኣብ ቅዱስ ክብል ከሎ በአማን ኣብ ቅዱስ በለ አሃዱ ወልድ ቅዱስ ክብል ከሎ ድማ ከመይ ልዩ ፍጡር ምስ ፈጣሪ ማዕረ ዝኸውን ዋይ እዚ ዘይምፍላጥ ክሓስም በለ ሽዑ ካብ ውሽጢ ቤተ ክርስቲያን እናዓገርገረ ናብ ሽንት ቤት ከደ ክሸይንሉ ኮፍ ምስ በለ ንዋየ ውሽጡ መዓናጥኡ ኩሉ ወፂኡ ተዘልዚሉ ሞተ ይብለና ማለት አርዮስ ንምንታይ ንወልዲ ኩሉ ግዜ ፍጡር ዳ እምበር ፈጣሪ ኢሉ ከአምኖ ስለዘይከኣለ ፈጣሪ ኢሉ ክቕበሎ ስለዘይከኣለ ንዋ ከምስል አሚን ኣለኹ ክብል ናብ ቤተ መቅደስ ምስ ቤተ ክርስቲያን ሰኣተወ አሃዱ ኣብ ቅዱስ ክብል ከሎ ተኻን አሚን ኢሉ ተቐቢሉ አሃዱ ወልድ ቅዱስ ክብል ከሎ ግን ከመይ ገሩ ወልድ ምስ ኣብ ማዕረ ይኹን ከመይ ገሩ ወልድ ምስ መንፈስ ቅዱስ ማዕረ ይኹን ብምባል በዚ ክህደት እዚ ካብ ቤተ ክርስቲያን ብፈቃዱ በገዛ ባዕሉ ወፂኡ ዓምዕቱ ተዘልዚሉ ድማ ሞተ ይብለና ማለት እዩ ካብ ክሕደት የድሕነና እግዚአብሔር ካብ ክሕደት ይሰውረና ካብ ክሕደት ይለየና ፈጣሪ ኩሉ ዓለም ኣብ መገዲ ክሕደት ይሰውረና ብሓቂ ስለዝገበረና ስለዝረአና ንእግዚአብሔር አምላኽና ይፀሓይ ክብሪ ምስጋና ይሓልወና ፈጣሪ ኩሉ ዓለም ካብ መንገዲ ስሕተት ካብ መንገዲ ክሕደት ይለየና ስለ ኩሉ ነገር ዝገበረልና አምላኽና ኢየሱስ ክርስቶስ ይፀሓዮ ክብሪ ምስጋና አሜን